لکھ لعنت ہے بے غیرتا، ٻݙ تے مر ونڄ۔ خدا خراب کری۔ کتی طبیعت دا، اڄاں توں بھونکیں، میݙا جھڳا نہیں وسدا۔ اے ول بندے ول اے ہوٹلاں دے سویرے ہوٹل دے اتے ٻہدے نا، اے سگریٹ دا چسکا لیا تے آکھسن، او رات مولوی شادی قرآن چوں کڈھی کھڑا ہے۔ منفرد انداز اچ محفل دا اہتمام تھیا اور ول تھوڑا جیہاں معاشرے دے اندر ہک تھوڑی جئی ٻئی طرح بات تھیوݨی شروع تھی ویندی۔ یار، اڳے کلاں اچ مولوی آندے ہن، ہݨ شادیاں اچ مولوی وڑ آئے۔ ہیں؟ کیا بابا ہک بچے دا فرض خدا دی طرفوں ادا کرݨ واسطے، اوندی محفل واسطے جیڑھا شرکائے محفل آون، کیا کنجری کوں سݙ تے ڈانس کرواوے؟ کیا مجرے کرا تے ڈانس کرواوے؟ کیا کئی خسرے کوں سݙا تے ڈانس کروا تے آکھے چا میں اللہ دا فرض ادا پیا کرینا؟ کیا مسلمان کوں زیب ݙیندے؟ کیا مسلمان کوں اجازت ݙیندے؟ کیا اندر دا ضمیر، اندر دا مفتی اجازت ݙیندے؟ فرض خدا دا پورا پیا تھیندا ہووے، نچن کنجر۔ مولانا محمد مبارک وسلم، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین، الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین۔ اللہ کریم اڄ دی مقدس آقا کریم دے ذکر مبارک دے حوالے دے نال محفل بسلسلہ شادی خانہ آبادی۔ دولہا صاحب کفایت اللہ شاہد عباس، اللہ تعالیٰ انہاں دی ازدواجی زندگی کوں مبارک فرمائے، نظر بد توں محفوظ فرمائے، شریر لوگاں دے شر توں محفوظ و مامون فرمائے۔ اللہ آقا دی سیرت دے مطابق زندگی گزارݨ دی کامل توفیق نصیب فرمائے۔ یمین و یسار مقتدر علماء کرام مواعظ حسنہ نال مستفید فرمیندے پئے ہن۔ اللہ تعالیٰ ذی قدر علماء دا سایہ بپایہ ہما پایہ تا دیر تک سراں تے سلامت، باکرامت، باعافیت فرماوے۔ علماء کرام دی علمی استفادہ حاصل کرݨ دی اساں ساریاں کوں کامل توفیق نصیب فرماوے۔ شمال توں کہیں نہیں کیتی، جنوب توں کہیں نہیں کیتی، کہیں قریہ وچوں نہیں کیتی، کہیں وستی چوں نہیں کیتی، کہیں شہر وچوں نہیں کیتی۔ نکاح دی ابتدا جنت وچوں تھئی۔ اللہ اکبر۔ زمین دے اتے جتنے رشتے بݨے نا، اے زمین تے بݨے۔ اماں دا رشتہ زمین تے بݨے، بھیݨ دا رشتہ زمین تے بݨے، ماسی دا رشتہ زمین تے بݨے، بوا دا رشتہ زمین تے بݨے، چاچے دا رشتہ زمین تے بݨے، ماسی دا رشتہ زمین تے بݨے۔ سرائیکی اچ مکدی مکاؤں، نانکے ݙاݙکیاں دا رشتہ زمین تے بݨے، میاں بیوی دا رشتہ جنت اچ بݨے۔ اے جیڑھا رشتہ ہے نا، اے جنتی رشتہ ہے۔ اور ایندی ابتدا اللہ دی ذات پاک نے جنت وچوں کیتی ہے۔ اور کیویں کیتی ہے؟ اے قرآن مجید دے اندر واقعات موجود ہیں اور تفصیل نال موجود ہیں۔ قرآن مجید تے جتنیاں باتاں ہوسن نا، او نکیاں نکیاں کائنا ہوسن۔ او مولوی نکا کر تے بیان کریندا کرے، وگرنہ قرآن مجید تے تفصیل موجود ہے۔ کیونکہ اللہ کریم ذات پاک فرمایا، وتفصیل الکتاب لا ریب فیہ من رب العالمین۔ اللہ دی ذات پاک نے فرمایا، دنیا دے اندر اگر تساں کہیں چیز دی وضاحت ڳولݨا چاہندے وے نا، دنیا دی کہیں اخبار کوں نہ پڑھائے، ڈائجسٹ کوں نہ پڑھائے، میگزین کوں نہ پڑھائے، رسالیاں کوں نہ پڑھائے، تساں اگر دنیا دے اندر کہیں چیز دی وضاحت ڳولݨا چاہندے وے نا، خالق دی ذات پاک نے فرمایا، میݙا قرآن پڑھو چا، تہاکوں ہر چیز دی تفصیل قرآن وچ مل ویسی۔ اللہ، ݙیکھو نا، بعض دفعہ اساں اڄ تک تو اے تھوڑا جیہا ہݨ اے منفرد انداز وچ محفل دا اہتمام تھیا، اور ول تھوڑا جیہا معاشرے دے اندر ہک تھوڑی جئی ٻئی طرح بات تھیوݨی شروع تھی ویندی۔ یار، اڳے کلاں وچ مولوی آندے ہن، ہݨ شادیاں وچ مولوی وڑ آئے۔ ہیں؟ جے اگر تہاکوں شادیاں وچ مولوی چنڳے نہیں لڳدے، ول نکاح ہی تاں کہیں ٻئے کول پڑھاؤ۔ ہیں؟ کم از کم اݙے تاں ول مولوی وڑ آئن، اݙے تاں مولویاں نال واسطہ شاسطہ کرݨا پوسی۔ تھوڑا جیہا اپݨے آپ کوں بدلاؤں۔ اساں ہندو، سکھ، پادری، عیسائی نہیں، اساں محمد دے غلام ہیں۔ اساں آقا دی ذات پاک دے تابعدار ہیں۔ ہݨ ہک بچہ جوان ہے، باپ نے اپݨی پوری کمت اور بچے دی ڄمݨ توں رکھ تے اڄ سہرا بندی تک بابے ہیں ݙینہہ دی تانگھ رکھی ہے، بابے ہیں وقت دی انتظار کیتی ہے، میں کݙݨ اپݨے بیٹے دا فرض ادا کریساں اور میرے سر دے اتوں فرض چکسی، میرے سر دے اتے وزن کھڑے جیڑھا لاہسی۔ کیا بابا ہک بچے دا فرض خدا دی طرفوں ادا کرݨ واسطے، اوندی محفل واسطے جیڑھا شرکائے محفل آون، کیا کنجری کوں سݙ تے ڈانس کرواوے؟ کیا مجرے کرا تے ڈانس کرواوے؟ کیا کہیں خسرے کوں سݙا تے ڈانس کروا تے آکھے چا میں اللہ دا فرض ادا پیا کرینا؟ کیا مسلمان کوں زیب ݙیندے؟ کیا مسلمان کوں اجازت ݙیندے؟ کیا اندر دا ضمیر، اندر دا مفتی اجازت ݙیندے؟ فرض خدا دا پورا پیا تھیندا ہووے، نچن کنجر۔ توں کتھوں دا مسلم ہیں؟ توں کتھوں دا مسلمان ہیں؟ مسلمان تاں انہاں محفلاں نال سوہݨا لڳدے۔ اوݙوں فرض ادا تھیندا پیا ہووے، اوݙوں رات کوں محمد دا میلاد تھیندا پیا ہووے۔ تاکہ وسیب کوں وی پتہ چلے، برادری کوں وی پتہ چلے، علاقے والیاں کوں وی پتہ چلے کہ فرض ادا کنجر نچوا تے نہیں کریندے، فرض ادا محمد دا میلاد کرا تے کریندے۔ ہیں؟ تاں اے جیڑھی ابتدا ہے نا، اے زمین توں نہیں تھئی، بلکہ ایندی ابتدا جنت اچوں تھئی ہے۔ ہݨ قرآن مجید دی تھوڑی جئی تفصیل پڑھوں چا، ول اے ڳالھیں ݙاڈھاں دیاں سمجھ آ ویسن۔ اللہ کریم دی ذات پاک نے جیڑھا پہلا نکاح کیتے نا جنت وچ، او سیدی ابو البشر ابو محمد حضرت سیدی بابے آدم علیہ السلام دا سیدی حضرت اماں حوا علیہ السلام نال کیتے۔ ہݨ بابا آدم اور اماں حوا دا رشتہ کیویں بݨا، اے تھوڑی جئی وضاحت ہے۔ ول ایویں اڳاں شادی والا موضوع قرآن اچ ہے۔ ہاں، متاں آکھائے جمعرات دا ذکر قرآن اچ ہے، چالیسویں دا ذکر قرآن اچ ہے، ورہیݨے دا ذکر قرآن اچ ہے، کلاں دا ذکر قرآن اچ ہے، تیجے دا ذکر قرآن اچ ہے، یارہویں دا ذکر قرآن اچ ہے، اٹھویں دا ذکر قرآن اچ ہے۔ اوئے شادی دا ذکر ہی قرآن اچ ہے اوئے۔ ہاں، تساں ساکوں ایں موضوع تے کݙاں ٻلوایا کائنی، اساں ٻولے کائنی، تساں سݨا کائنی، اساں سݨوایا کائنی۔ اڄ تساں سݙی ٻیٹھے وے۔ اساں تہاکوں سݨویندے کھڑے۔ اے ول بندے ول اے ہوٹلاں دے سویرے ہوٹل دے اتے ٻہدے نا، اے سگریٹ دا چسکا لیا تے آکھسن، او رات مولوی شادی قرآن چوں کڈھی کھڑا ہے۔ ہیں؟ اے ول ساکوں بندے آکھسن تے اساں تاں ایہو کجھ آہدے ہیں بھئی ڄٹ جیلے من ویسی نا بھئی شادی قرآن اچ ہے۔ تے ول اساں اوں مولوی کوں آہدے ہیں، جے ساݙی شادی دا ذکر قرآن اچ ہے، تاں ول سلام پھیر تے دعا دا ذکر وی تاں قرآن اچ ہے۔ ہائے، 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 ہائے۔ پتہ نہیں تساں کݙے چلے ڳئے، حالی اوݙے کائنی میں ٻیٹھے۔ میں تھوڑی تھوڑی میں ولی میں چس چیندا ڄلساں، مدینے توڑ پہنچ ویساں۔ ٹھیک ہے نا بھائی؟ عقیدہ ہی بݨدا آوے، تہاݙی چھنڈک پھوک ہی تھیندی آوے تے مدینہ شریف ہی پہنچ ویسوں۔ اے میکوں تھوڑا تقریر کرݨ دا ݙاں شاں ایویں آندے، ورنہ تاں کہیں بابے آکھ ݙتا ہے کہ انداز بیاں گرچہ بہت شوخ نہیں ہے، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ اور بابے اڳلے جملے تے فرمایا، اثر کرے یا نہ کرے، سن تو لے میری فریاد۔ اثر کرے یا نہ کرے، سن تو لے میری فریاد، نہیں ہے داد کا طالب یہ بندۂ آزاد۔ مگر پھول کی پتی سے کٹ تو سکتا ہے ہیرے کا جگر، مگر مرد ناداں پر کلام نازک بے اثر۔ دل سے جو بات نکلتی ہے اثر رکھتی ہے، پر نہیں طاقت مگر پرواز رکھتی ہے۔ اللہ اکبر۔ بس ایہا ڳالھیں تساں میں سمجھائے ٻیٹھے، ولی میں ٹر پونے۔ اللہ دی ذات پاک نے حضرت سیدی آدم علیہ السلام کوں جیلے بݨاوݨ دا ارادہ کیتا نا، اللہ دی ذات پاک کیا فرمایا؟ انی جاعل فی الارض خلیفہ، انی میں جاعل بݨیندا پیاں، فی وچ، ارض زمین دے، خلیفہ نائب۔ میں زمین وچ نا اپݨا ہک نائب بݨیندا پیاں۔ اللہ دی ذات پاک نے نائب بݨایا زمین واسطے ہئی۔ قرآن مجید دے ہیں رکوع دے اڳلے جز وچ ٻئی آیت وچ اللہ سئیں ٻئی طرح فرمائے، فرمائے، ویا آدم اسکن انت وزوجک الجنۃ وکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا ہذہ الشجرۃ فتکونا من الظالمین۔ مگر اللہ دی ذات پاک نے فرمایا، ویا آدم اسکن انت وزوجک الجنۃ۔ آدم جی، فرمایا، توں وی جنت وچ رہ تے تیݙی گھر آلی وی جنت وچ رہ۔ ہݨ بݨایا اللہ سئیں بابے کوں زمین واسطے ہئی، ٹکایا جنت وچ۔ ہݨ بݨایا زمین واسطے ہئی نہیں، ٹکایا۔ قرآن ہے، میں قرآن پڑھدا کھڑاں، استاد ہوراں ٻیٹھن، علماء تشریف فرما، حافظ ٻیٹھن، تازہ تازہ مصلیٰ پڑھ تے آئے ٻیٹھن۔ ہیں؟ میرے خیال ہے ہݨ، میرے خیال ہے محرم دا حالی کائنی ݙسا۔ اڄاں تاں میرے خیال ہے شوال دے بعد ذیقعد شریف تشریف گھن آئے۔ تے ہک مہینہ ہی اڄاں کائنی گزرا، مطلب ہک مہینہ پورا گزر ڳئے۔ تے اساں اڄاں ہݨ تازہ تازہ مصلیٰ پڑھ تے ٻیٹھے ہیں۔ قرآن مجید دیاں آیتاں پڑھو، استاد انہاں کول پچھو۔ بعض دفعہ ایویں تھیندے، جیلے مصلیٰ پڑھ گھدے نا، استاد ہوراں منزل پڑھ گھدے، سوا سپارہ، ادھا سپارہ، پوݨا سپارہ، ݙو سپارہ، ترے سپارہ، جتنے استاد ہوراں، استاد ہوراں کوں آکھا کرو، استاد جی، ذری مین مین ہیڈ لائناں ساکوں سݨاؤ۔ 5، 7 منٹ ساکوں قرآن دا ترجمہ ہی سݨاؤ۔ جے تہاکوں کبوتراں کولوں ویل مل پوے تاں مولوی رلے ٻہہ ریہے کرو۔ جے اگر لڈو توں ویل مل پوے، مولوی کول ٻہہ ریہے کرو۔ حقے دے اتے غڑ غڑ نہ لوائے، حقے اتے غڑ غڑ لیندے کنے روح غڑ غڑ نہ کر ونڄے۔ ول سویرے اساں کلاں دے اتے ایہو کجھ آکھݨے، 100 روپے اݙوں تساں ݙیسو، تساں آکھسو تہاݙی جنت پکی ہو ڳئی۔ تے سارے ڄٹ آکھسن، جی ہا، جیویں مویا ہئی او سانوں پتہ ہئی، حقہ دے نڑی رکھی ٻیٹھا ہئی۔ ہیں؟ خیال کرو، قرآن نال دل لاؤ۔ کیا قرآن کوئی چھوٹی جئی کتاب ہے؟ قرآن کوں سمجھدے ہوئے بندے کوں پتہ ہے کتنا عرصہ لڳ ویندے؟ 40، 45 سال لڳدے۔ ول ونڄ کے قرآن مجید سمجھ آندے۔ اساں تاں قرآن مجید کوں صرف ایویں بند کمرے دے اندر رکھا ہے، بھئی قرآن بس توں پئیں، بس توں ایویں پیا رہ، بس تینوں ہتھ شتھ اساں بالکل نہیں لاؤں۔ کیا قرآن مجید غلافاں اچ لپٹیجݨ واسطے ہے؟ کیا قرآن مجید تعویذ اچ لکھیٹ تے ولھیٹ تے ڳل اچ پاوݨ واسطے ہے؟ کیا قرآن مجید ڈھانڈے مہاڑے آلے تھی ونڄن، کیا مہاڑا بھڄاوݨ واسطے ہے؟ اساں ڈھانڈے زندگی کیویں گزریسوں؟ ساݙے واسطے قرآن مجید ہے، رب تعالیٰ دی ذات پاک نے کلام مجید فرمایا، ھدی للناس، میں رب دی ذات پاک نے قرآن مجید کوں نازل تاں کیتے کہ بندے ایندے وچوں ہدایت حاصل کرن۔ اے ہدایت تاں ساݙے واسطے آیا ہے۔ اساں تاں ایکوں کہیں ویلے گلی بھیݙ واسطے چائی کھڑے، میں بھیݙ کائنی چاتی۔ کیا قرآن مجید قسماں واسطے ہے؟ اڄ ساݙے سارے ذمہ دار، گودے سردار ایہو کجھ آہدے ٻیٹھن، قرآن مجید قسماں واسطے ہے۔ پیر آہدے تعویذاں واسطے ہے، مولوی آہدے تقریراں واسطے ہے۔ قرآن کول تاں پچھو توں کس واسطے آئیں؟ قرآن آہدے میں جہنم توں بچاوݨ آیاں، جنت دا رستہ ݙکھاوݨ آیاں۔ اڄ اساں قرآن کوں نہیں پڑھے کہ قرآن مجید دا درس کیا ہے، قرآن مجید دی تعلیم کیا ہے، قرآن مجید دی فکر کیا ہے۔ خالق دی ذات پاک نے کلام مجید فرمایا نہیں، افلا یتدبرون القرآن، اگر میکوں پڑھݨا چاہنے، تدبر نال پڑھ، غور نال پڑھ، فکر نال پڑھ، ول ول پڑھ، بار بار پڑھ، ݙیکھ تاں سہی میں قرآن کیا آہدا۔ مگر میں قرآن کوں اوہو پڑھ سڳدے جیندا دل کھلا ہویا ہوندے، ام علی قلوب اقفالھا۔ رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، قرآن مجید اݙے کݙاں نہیں آ سڳدا جیندے دل دے اتے جندرے لڳے کھڑے۔ جیندا دل کھلا ہوسی، قرآن مجید اوکوں سمجھ آسی۔ اڄ قرآن مجید کوں پڑھوں، کوئی چھوٹی جئی کتاب ہے؟ لا ریب کتاب ہے، جامع کتاب ہے، تفصیلی کتاب ہے۔ قرآن مجید کیڑھی چیز دا ذکر قرآن مجید اچ کائنی؟ نکیاں نکیاں چیزاں ہن، اوندا ذکر قرآن اچ۔ میں اگر حوالے ݙیواں کھڑا تاں شاید کتھائیں وقت چلا ویسی۔ سیدی مولا علی مشکل کشا سئیں کول ہک بندہ آ ڳیا، سرکار دا کلمہ ہی نہ پڑھدا ہے۔ اوں آکھیا، میری ݙاڑھی دا ذکر ہی قرآن اچ ہے؟ آپ نے فرمایا، ہے۔ اوں آکھیا، کتھاں ہے؟ آپ نے فرمایا، تیری ݙاڑھی پوری کیوں کائنی؟ ایݙو ہی کائنی، ایݙو ہی کائنی، تھوڑی دے تلے چند وال ہن، ایہو کجھ کیوں ہے؟ اوں آکھیا، قدرتی ڳئے۔ آپ فرمایا، پوئیوں کائنی؟ اوں آکھیا، کائنا۔ آپ نے فرمایا، چلو ہک ڳالھ تیرے کول پچھاں؟ انہاں آکھیا، جی ہا۔ آپ فرمایا، توں زمین وہیندا ہوندیں، کاشتکاری کریندا ہوندیں؟ انہاں آکھیا، جی ہا۔ آپ فرمایا، جتھاں زمین دے وچ بیج سٹو تے بعض دفعہ ایویں تھیندے کہ فصل گھاٹی تھیندی ہے، بعض دفعہ ایویں تھیندے کتھائیں داݨا تھیندے، کتھائیں نہیں تھیندا، کیوں نہیں تھیندا؟ اوں آکھیا، زمین خراب ہوندی ہے۔ آپ نے فرمایا، جے زمین خراب ہووے تاں اتھاں فصل نہیں تھیندی نا؟ انہاں آکھیا، جی ہا۔ فرمایا، جتھاں زمین ٹھیک ہووے فصل اتھاں ہی تھیندی ہے نا؟ انہاں آکھیا، جی ہا۔ آپ فرمایا، ایندا مطلب ہے جتھاں تیݙا رقبہ شور والا ہے، اتھاں ول فصل نہیں تھیندی نا؟ اوں آکھیا، کائنا۔ فرمایا، جتھاں زمین طاقتور ہے، اتھاں تاں ول فصل تھئی ہے۔ اوں آکھیا، ول تھئی نہیں کھڑی۔ آپ فرمایا، ول ہݨ قرآن پڑھاں چا؟ اوں آکھیا، پڑھو چا۔ فرمایا، والبلد الطیب یخرج نباتہ باذن ربہ والذی خبث لا یخرج الا نکدا۔ اڳوں جلدی نال آہدے، اے کیا؟ آپ نے فرمایا، قرآن مجید اعلان کریندے، جتھاں رقبہ پاک ہوسی، فصل اتھائیں تھیسی، جتھاں پلیت ہوسی، اتھاں کائنا تھیسی۔ جیڑھا رقبہ تیݙا پلیت ہے، اتھاں نبی دی سنت ڄمی کائنی، جتھاں پاک ہے، وال اتھائیں ہن، سنت اتھائیں ڄمی ہے۔ جلدی نال آکھے، اے تاں میریاں ݙاڑھیاں دا ذکر قرآن اچ آ۔ فرمایا، اگر میکوں محبوب دی شریعت اجازت چا ݙیوے، جیڑھے زمین دے ٹکڑے تے توں ڄمیں، اوندا ذکر قرآن اچوں کڈھ ݙیواں۔ تساں کیا سمجھے قرآن کوئی چھوٹی جئی کتاب ہے؟ تاجدار گولڑہ پیر مہر علی سرکار کول بندہ آ نہ ڳیا ہئی؟ اوں آکھے، حضرت سیدی علی المرتضیٰ سئیں دا کردار وݙا سارا ہے، حضرت امام حسن، امام حسین سئیں دا کردار وݙا سارا ہے، سیدہ بی بی خاتون جنت دیاں کیا کیا دین اسلام اتے قربانیاں، قرآن اچ ناں تاں کائنی۔ آپ فرمایا، تیں کݙاں قرآن پڑھا جو کائنی؟ اوں آکھے، میری جیب اچ ہݨ ہی قرآن مجید ودے۔ آپ فرمایا، ایہو تاں فرق ہے، تساں جیباں اچ رکھے، اساں دل اچ رکھے۔ تساں کیا سمجھے قرآن کوئی چھوٹی جئی کتاب ہے؟ سبحان اللہ۔ جے پیا ہویا قرآن تہاݙے گھر اچ برکت ونڈ سڳدے، جیلے ساݙے ٻال پڑھسن، اویلے برکت نہ ونڈ۔ ڈانگر ڈانگر ساݙے ٻال تھئے ودن، قرآن نہیں آندا۔ اے لعنت پی ایچ ڈی ہن موبائلاں دی۔ ہک موبائل دا لاک لڳ ونڄے، ایں کنجر کوں پتہ لڳ ویندے، ایݙو والی بلا ایݙے کیویں ولاوݨی ہے، ایݙو والی بلا ایݙے کیویں۔ پیو مر ونڄے، سورت یاسین پڑھݨ دا ݙا نی آندا، مر ڳئے، کراڑ دا پتر ہے۔ ہندو تے سکھ دا پتر ہے، پادری تے عیسائی دا پتر ہے، ڈانگر ڈانگر تھیا کھڑے۔ حالی تک ایکوں ہوش کائنی۔ تیں پیو ایندے واسطے کیا کجھ نہیں کیتا۔ جے اساں مر ڳیوسے، ایں ساݙے واسطے کیا کرݨے؟ کیا مولوی دی منت کریسی؟ استاد احسن صاحب، استاد جی، آوائے مڑ ابے جی دی قبر تے ختم پڑھائے، ساری زندگی استاد احسن نال ودے رہسی۔ تیݙے اکے مر ڳئے۔ توں کیندے گھر ڄمیں؟ کیا ساݙے ٻچے مسلماناں دے گھر نہیں ڄمے؟ ساݙے ݙاݙکے مسلمان، ساݙے نانکے مسلمان، اڄ ساکوں سدھا کلمہ ہی نہ آوے۔ خدا دی قسم ہے، بعض بعض دفعہ ٻݙ تے موئے ٻیٹھے ہوندے ہیں، جیلے دولہے دا ونڄ کے نکاح پڑھوینے ہیں، اساں دولہے کوں آہدے ہیں، کلمہ شریف سݨا۔ اللہ دی قسم ہے، کلمہ ہی نہیں۔ اساں جو آہدے ہیں، کلمہ پڑھ، پڑھ، لا الہ الا اللہ، اڳوں آہدے، الا الہ الا اللہ۔ تے چڑھ تے کس تے آئے ٻیٹھے؟ کار تے۔ تے کار کیڑھی؟ Applied for. اے اپلائیڈ فار تے چڑھݨ دے ݙا دا ہے۔ پہلا کلمہ۔ ٻڈ مر ونڄݨ دا مقام ہے ساݙے واسطے۔ اڄ تساں ݙند پٹیسو، کل جݙݨ ٻڈھے تھیسو، تساں روسو۔ او تکھا مولوی کوئی شجاع آباد دا ہک کیپسول آندا ہئی، او ساکوں ایں کر تے تقریر کریندا ہئی، خدا دی قسم ہے میݙے دل دے درد، تساں روسو۔ کتھاں رہ ڳئے اساں مسلمان؟ اساں شادی کوں کیا سمجھا ہے؟ عیاشی؟ شادی کوں کیا سمجھا ہے؟ نفسانی خواہشات کوں پورا کرݨ واسطے؟ میرے مصطفیٰ کریم دی ذات پاک دی خدمت صحابہ کرام نے عرض کیتا، یا رسول اللہ، نکاح جو کروں، کیہو جئی عورت نال کروں؟ آقا دی ذات پاک نے فرمایا، اذا صلت المرأۃ خمسہا وحصنت فرجہا واطاعت بعلہا۔ ترے قسم دیاں عورتاں ہوون، انہاں نال نکاح کرو۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، پہلی؟ فرمایا، پنج وقت نماز پڑھدی ہو۔ ہݨ تاں سارے حسن تے موئے ٻیٹھے۔ کیا کریسیں؟ حسن چوکھی ݙیہاڑا راہسی، ہک ݙیہاڑا جھریاں پئے ویسن، مک ویسی۔ ݙسا تاں سہی، تیں تاں حسن دے پچھوں کیتا ہوئی نکاح، ہݨ تاں حسن ہی نہیں رہیا، کس نال نکاح کیتا؟ آقا دی ذات پاک نے فرمایا، حسن اتے نکاح نہ کرائے، حسن ملسی، نبی دی سنت زندہ کائنا تھیسی۔ حضور کس دا نکاح کروں؟ فرمایا، دولت نال ہی نہ کرائے، رقبہ ڈھیر سارا ہے، جائیداد ڈھیر ساری ہے، وراثت ڈھیر ساری ہے، پراپرٹی ڈھیر ساری ہے، مال مک ویسی، کتنا نکاح کیتے؟ فرمایا، تریجھی شرط کیا ہے؟ آقا دی ذات پاک نے فرمایا، نکاح جہیز دی لالچ اچ نہ کرائے۔ جہیز ہک ݙیہاڑا بتھا پراݨا باسی تھی ویسی، کتنا نکاح کیتے؟ اڄ تریہے چیزاں لعنتاں ساݙے وچ وڑ چکی۔ پیو ماء خدا دی قسم ہے پریشان ہن بیچارے، او آہدن جہیز کائنی، سامان کائنی، مݙی کائنی، کیویں میں بیٹی دا نکاح کراں؟ تہاکوں جہان دے اندر پیاری بیٹی دی زندگی نظر نہیں آندی؟ لولاک دی مالکہ، جنت دی مالکہ، جنت دی عورتاں دی سردار، اوندا نکاح کیویں تھیا ہئی؟ اڄ نکا جیہاں بندہ ہووے، کمیٹی دا ممبر ہووے، نکا جیہاں بندہ ہووے، خدا دی قسم ہے، اوہی اپݨے پتراں دیاں شادیاں تے کروڑاں روپے خرچ کر ݙیندے۔ میں تہاݙیاں لکھاں دھیاں کوں بی بی فاطمہ دی ناں دی فے توں قربان چا کراں۔ جیندے نکاح دی علامت ݙیکھو، سݨو، اڄ وی رونگٹے کھڑے تھیندن۔ سرکار دی ذات پاک پوری لولاک دے مالک تھی کے جنت دی سردار عورت دا نکاح اتنی سادگی نال کیتے۔ آقا دی ذات پاک فرمایا، چارہ ہا، کھاݨے پکاوݨ واسطے جنت وچوں فرشتے آون ہا۔ اڄ میݙی دھی واسطے تاں کھاݨے پک ونڄن ہا، قیامت تک غریب دھیاں کوں ٻیٹھا ݙیہدا۔ بݨایا زمین واسطے ہانے، ٹکایا جنت۔ اور بابا آدم جنت وچ کلھے ہن، کوئی رلے کائنا۔ تے جنت ہی کوئی چھوٹی جئی کائنا، لمبی چوڑی جنت ہے۔ ڈھیر ساری لمبی تے کھلی جنت ہے، چوکھی لمبی چوڑی جنت ہے۔ علامہ عبدالرحمن صفوری باب مناقب حضرت ابوبکر صدیق اچ ہک بات کمال لکھی ٻیٹھے۔ ݙو فرشتے جنت اچ ٻیٹھے ہن، اللہ دی پاک بارگاہ چ عرض کیتے نے، اللہ سئیں جنت ݙکھا۔ اللہ دی ذات پاک نے جبرائیل امین علیہ السلام کوں فرمایا، انہاں کوں جنت ݙیکھݨ دا شوق ہے، 1000 سال عمر ݙے، 1000 نوری پر ݙے۔ 1000 سال عمر ہی ݙتو نے، 1000 پر ہی ݙتو نے۔ اݙدے ودن تے ٹردے ودن۔ 1000 سال عمر ہی پوری تھی ڳئی، 1000 پر اݙ اݙ کے گھس ڳیا۔ ہک جا تے ونڄ کے ٻیٹھن، مولا شکر ہے تیری جنت ݙیکھ گھدی۔ اللہ دی ذات پاک فرمایا، جبریل اے نہ سمجھیں شاید جنت مک ڳئی ہے، 1000 ٻیا ہی ݙے۔ 2000 سال عمر ملی ہے، 2000 نوری پر ملے۔ ہک جا تے ونڄ کے ٻیٹھن، مولا شکر ہے تیری جنت دی سیر کر گھدی۔ اللہ دی ذات پاک فرمایا، جبریل اے نہ سمجھیں شاید جنت مک ڳئی ہے، 1000 ٻیا ہی ݙے۔ 3000 سال عمر ملی ہے، 3000 نوری پر ملے۔ ہک جا تے ونڄ کے ٻیٹھن، مولا شکر ہے تیری جنت دی سیر کیتی۔ نال مکان کھڑا ہئی، مکان دا دروازہ کھلے، وچوں حور نکلی۔ حور پچھے، خیر ہے اڄ اتھاں آئے ٻیٹھے؟ اتھاں اڄ تک کوئی کائنی آیا، تساں کیویں آ ڳئے؟ اوں آکھیا، اللہ دی پوری جنت ݙیکھ تے آئے ٻیٹھے تے شکر ٻیٹھے۔ آپ فرمایا، پوری دا جتھاں رہی، ہک ڳالھ دا ݙسو۔ انہاں آکھیا، کیا؟ فرمایا، ایݙوں آئے وے یا ایݙوں آئے وے؟ اوں آکھیا، جتھوں جنت شروع تھئی ہے، اتھاؤں تک آئے۔ آپ فرمایا، اڳاں تاں کائنی وے ڳئے؟ انہاں آکھیا، کائنی۔ آپ فرمایا، چوکھا عرصہ تھی ڳئے؟ اوں آکھیا، 3000 سال عمر مک ڳئی ہے، 3000 نوری پر گھس ڳئے۔ مسیں اتھاؤں تک آئے ٻیٹھے تے شکر ٻیٹھے پڑھدے ہیں، اللہ دی پوری جنت ݙیکھ گھدی تے۔ ہوراں پتہ کیا آکھا؟ آپ فرمایا، پوری دا جتھاں رہی تے پندھ چوکھا کیتے وے۔ اوں آکھیا، 3000 سال عمر مک ڳئی، 3000 نوری پر گھس ڳئن تے اڄاں چوکھا پندھ کیتے تے، تے اڄاں جنت چوکھی رہندی ہے۔ اوں آکھیا، تساں پندھ اڄاں چوکھا کیتے۔ اوں آکھیا، اڄاں چوکھی جنت رہندی ہے۔ ہݨ توجہ کرائے۔ آپ فرمایا، اللہ دے کل نبی ہن 1,24,000۔ انہاں چوں سوہݨا نبی ہے محمد۔ سوہݨے نبی دے صحابہ ہن 1,24,000۔ انہاں چوں نبی دا سوہݨا صحابی ہے صدیق اکبر۔ اللہ دی ذات پاک نے سیدنا صدیق اکبر کوں ہیں جنت اچ مکان ݙتن 70,000۔ اڄاں 70,000 مکاناں اچوں ہک مکان دا ویڑھا ہی نہیں وے ٹپے۔ تے تساں کیا سمجھے رب دی پوری جنت ݙیکھ گھدی؟ تساں کیا سمجھے کہ اساں رب دی پوری جنت کوں ݙیکھ گھدے تے؟ رب دی پاک بارگاہ اچ ملائکہ نے عرض کیتا، اللہ، اے تاں اڄاں تیݙے ہک مکان دا ویڑھا نہیں پیا مکدا۔ اڄاں علماء دے ہتھ دے اندر جیلے ڳالھ آئی، انہاں کمال نکات بیان فرمائے۔ آپ نے فرمایا، اللہ سئیاں، جیکوں 3000 سال عمر ݙتے، 3000 نوری پر ݙتے نی، او اݙ اݙ تے ایں جاہ تے اتے پہنچن، انہاں واسطے تاں ہک مکان دا ویڑھا نہیں مکا۔ اللہ، تیݙے بندے جے جنت ݙیکھݨ دا شوق رکھسن، انہاں کوں کیا کریسیں؟ اللہ فرمایا، انہاں کوں ݙو چیزاں ݙیساں، ابا ہی ݙیساں، اماں، ہائے، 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 ہائے۔ ابا ہی ݙیساں، اماں ہی ݙیساں۔ اگر جنت ݙیکھݨ دا شوق ہوسی، بابے دا چہرہ چا تکن۔ جنت اچ ونڄݨ دا شوق ہوسی، ماء دے قدم چا چمن۔ جیکوں ماء ڄائے اوہو ٻولے چا صرف۔ جیڑھا موڳ اچ پھسا کھڑا ہے، انہاں کوں چھٹی۔ جیڑھا شاپر اچ ٻدھا کھڑا ہے، او کوں چھٹی۔ جیڑھا ایدھی سینٹر اچوں جیکوں چایا ہے، او کوں چھٹی۔ جیڑھا ٹرک نال لٹکا ودا ہے، او کوں چھٹی۔ جیکوں ڄائے، اے اماں دا شان ہے۔ الجنۃ تحت اقدام الامہات۔ سرکار دی ذات پاک فرمایا، تیݙی جنت تیݙی ماں دے قدماں دے تلے۔ ہݨ اتنی لمبی چوڑی جنت، جیڑھی جنت تے ہک مکان دا ویڑھا، 3000 سال، 3000 نوری پر، تے ویڑھا نہیں مکا۔ تے ایݙی وݙی جنت اچ بابا کلھا۔ چاچا سئیں ہور اپݨے پتر دی شادی کیتی ہے، مکان دا بݨوا ݙتا اس نے۔ جیلے مکان بݨوایا اس نے، ول دولہا صاحب ہوراں جیلے مکان اچ ویندے ہوسن، ول ابے ہوراں کوں آہدے ہوسن، ابا، بھاویں 5 مرلیاں دا، دل نہیں وی لڳدا۔ جتھاں 5 مرلیاں دا پیو مکان بݨا تے ݙیوے، اتھاں ٻال دا دل نہیں لڳدا، کلھا ہاں۔ تے ایݙی وݙی لمبی چوڑی جنت تے بابا۔ آپ نے فرمایا، اللہ سئیاں، تیݙی جنت بڑی پیاری، تیݙی جنت ورگی کوئی چیز کائنی۔ تیݙی جنت اچ ہر شے ہے، پر تیݙی جنت اچ نا ہک شے کائنی۔ اللہ فرمایا، کیڑھی شے جیڑھی جنت اچ کائنی؟ توجہ کرے۔ آپ فرمایا، میݙی طرح کوئی مخلوق کائنی۔ ایکوں ٻئی زبان اچ آہدن، میݙی ہم جنس۔ سرائیکی اچ آہدن، جیویں میں ہاں دا، میݙی طرح ٻئی کوئی مخلوق کائنی۔ اللہ فرمایا، ملائکہ، فرشتے، حوراں، غلمان ہن۔ آپ فرمایا، اللہ سئیاں، میں کھانا او کھاوݨ توں پاک ہن، میں پینا او پیوݨ توں پاک ہن، میں الینا او الاوݨ توں پاک ہن۔ میݙی طرح کوئی مخلوق ہووے نا، جیویں میں کھاواں اوہی کھاوے، میں پیواں اوہی پیوے، میں ٹراں اوہی ٹرے، میں الاواں اوہی الاوے۔ سرائیکی اچ آکھاں، او میکوں ݙیکھ ݙیکھ تے ٹھرے۔ میں اونکوں ݙیکھ ݙیکھ تے ٹھراں، اوندا دل میݙے نال لڳا رہوے تے، اے لفظ تساں آکھو، اوندا دل میݙے نال لڳا رہوے تے، یا میں ول ٻیاں نال میسج کیتی رکھاں۔ لکھ لعنت ہے بے غیرتا، ٻݙ تے مر ونڄ۔ خدا خراب کری۔ کتی طبیعت، اڄاں توں بھونکیں، میݙا جھڳا نہیں وسدا۔ ٻاہر منہ مارنا بند کر۔ جھڳا وس پوسی۔ کیندے نال نکاح کیتے ہیں؟ کیا اوندی خواہش کائنی؟ اوکوں پیار اتنا کر، او غیر دی طرف منہ نہ چاوے۔ معاشرہ اجڑ ڳئے ساݙا۔ گھر کو آگ لگ گئی، گھر کے چراغ سے۔ کیوں ہی نہیں ساݙے پیو ماء ساݙیاں اولاداں دے اتے نظر پئے رکھدے؟ کھلے کھلے جیݙے موبائل ہن، پیو ماء ہک ݙیہاڑ تاں پھرولے چا وچ گند کھڑے۔ سائیکل وچ، موٹر سائیکل وچ پٹرول سٹوا تے ݙیندے۔ ݙو چار گھنٹے پتر لا تے آوے، پیو کھڑکا تے ݙیہدے، پٹرول کݙے ڳئے؟ تے جے کوئی موبائل گھنا ݙتے وی ہکو تاں پھرولو، ایندے وچ کیا ہے؟ مک ڳئے، خدا دی قسم ہے، برباد تھی ڳئے۔ اے ٻڈھڑ والی کوئی ٻیٹھن شودے، باقی کجھ بچائی شچائی ٻیٹھن۔ ساݙے چھوہر کشری ہن۔ ہݨ اے ڈینٹ پئے ودن، پتہ لڳدے 77 ماڈل دی ویگن آئی ودی۔ اے کھلݨ دا مقام نہیں، ٻݙ مر ونڄݨ دا مقام ہے ساݙے واسطے۔ برباد تھی ڳئے، برباد تھی ڳئے، برباد تھی ڳئے۔ کیا ݙساؤں؟ او اقبال، واہ اقبال آ، اپنی تہذیب اپنے خنجر سے آپ ہی خودکشی کرے گی، جو شاخ نازک پہ آشیانہ بنے گا نہ پائیدار ہوگا۔ اے ڳالھ یاد رکھائے، اڄ جے اگر کہیں غیر کوں تساں میسج کیتن، اے قرض ہی وے۔ تے قرض موت توں پہلے لاسی، نی پتہ ماء دی شکل اچ لاوے، دھی دی شکل اچ لاوے، بھیݨ دی شکل اچ لاوے یا ذال دی شکل اچ، ہیوے قرض۔ مرݨ توں پہلے لاسی سہی، تیاری کر گھنو۔ قدم چاوݨ توں پہلے ہک دفعہ نہ، ہزار بار سوچائے، ہزار بار سوچائے۔ کیندے منہ توں میں قرض ادا کریساں؟ فرمایا، ایہو جیہاں رشتہ ݙیواں جیندے نال دل ہووے؟ انہاں آکھیا، جی ہاں۔ اللہ دے ہتھی پاک فرمایا، سامݨے درخت کھڑے، ٹیک لا۔ بابے آدم علیہ السلام جوں ہی درخت نال ٹیک لائی تے بابے کوں نندر آ۔ ٹیک سمجھدے وے؟ کیا؟ سہارا گھدا۔ کیڑھی شے دا؟ درخت دا۔ پتہ چل ڳیا والدین کوں سکون ہی ہوں ویلے آندے جیلے انہاں کوں کہیں شے دا سہارا مل ونڄے۔ جے پیو ماء کوں لکڑ دا سہارا مل ونڄے، سکون آ ویندے۔ جے اولاد دا مل ونڄے۔ اساں پیو کوں ٹیساں ݙیوݨ واسطے ڄمے، ساڑݨ واسطے ڄمے، طعنے ݙیواوݨ واسطے ڄمے، نہ ڄمݨی پووی۔ جیندے سڑے، قبر ہی سڑے، توں کس واسطے ڄما؟ تیکوں رب کولوں کیوں منگا سے؟ چلے کٹوسے تیݙے پچھوں، منتاں منوسے تیݙے پچھوں، اٹے گھٹے ݙتوسے تیݙے پچھوں، رنوسے ربڑوسے تیݙے پچھوں، پیراں کولوں بھڄوسے تیݙے پچھوں، رب کولوں منگوسے تیݙے پچھوں، توں ایہو جئیں ترخ ڄمی ہیں، ساڑ ݙتے۔ ٹھارو اے ٹھارو، پیو ماء کوں ٹھارو۔ سکون ݙیو پیو ماء کوں۔ کائنی پیو ماء کوں سکون آندا۔ مت تساں سمجھائے اساں گھر اچ وڑدے ہیں تے ساݙے پیو ماء دے تیور بدل ویندن۔ او ٹھیک بدلدن اوندے تیور۔ اوکوں پتہ ہے اڄ میں اگر انہاں کوں لاݙ چا کیتا، اے غفلت دی شکار تھی ویسن، اے کم کائنا کر سڳسن، میݙی سختی اڳاں واسطے آسانی۔ یا بابے کوں نندر آئی، تھوڑی دیر بعد اکھ جو کھلی تاں سامݨے ہک عورت ٻیٹھی ہے۔ اور نندر انسان کوں، مخلوق کوں آندی ہے، خالق کوں نہیں آندی۔ اللہ نندر توں پاک ہے۔ لا تأخذہ سنۃ ولا نوم۔ نندر تاں نندر، او ذات گھل توں وی پاک ہے۔ اوکوں گھل وی کائنی، نندر تاں جتھ رہ ڳئی۔ 12 وڄے بعد مولوی تقریر کھڑا کریندا، بندہ گھلوں ٻیٹھے گھندے ہوندن۔ مولوی بس چا کر توں۔ تہاݙا قصور نہیں ہوندا، بس ساݙیاں ڈیوٹیاں والی میں کجھ لڳیاں ہوندیاں، ٹائماں دی ونڈ ایویں تقسیم تھئی ودی ہوندی ہے۔ بس تہاکوں نندر توں پہلے پہلے میں تہاکوں بالکل لنگر شریف پیش کر ݙیسوں تہاکوں۔ لنگر شریف ہے پیا نا؟ اچھا، چل۔ اچھا، نندر کیندے واسطے؟ مخلوق واسطے، اللہ واسطے نندر۔ موسیٰ علیہ السلام آپ اللہ دے بڑے پیارے نبی ہیں۔ ہک وار عرض کیتے نے، اللہ تیکوں نندر نہیں آندی؟ اللہ فرمایا کوئی۔ آپ فرمایا، موسیٰ تیں کیوں پچھے؟ آپ فرمایا، اللہ سئیں اساں بندے ہیں، ذری کم کرینے، تھک پونے، ساکوں نندر آندی، اساں تازہ دم تھی وینے۔ ایݙا وݙا جہان دا نظام کلا ٻیٹھا چلینے، تیکوں، توں نہیں تھکدا؟ اللہ فرمایا، تھکݨ دا تھکݨ، میکوں تاں کجھ نہیں تھیندا۔ آپ نے فرمایا، اللہ سئیں اساں تھکدے ہیں، ول نندر کرینے، تیکوں نندر ہی نہیں آندی؟ اللہ فرمایا، میکوں گھل ہی نہیں آندی۔ ہݨ موسیٰ سئیں دا آکھ ݙتا۔ اللہ فرمایا، ایندا جواب تیکوں کوہ طور تے ݙیساں۔ تمنا دید کی موسیٰ کرے اور طور جل جائے، عجب دستور الفت ہے، کرے کوئی بھرے کوئی۔ کوہ طور دے اتے موسیٰ علیہ السلام پہنچے۔ اللہ دے ہتھ پاک فرمایا، موسیٰ سئیں؟ جی۔ فرمایا، سوال دا جواب ݙیواں؟ ہاں، فرمایا، ݙیو۔ آپ فرمایا، تیں آکھیا نندر کیوں نہیں آندی؟ جواب ݙیواں جا؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، ہتھ چوکھے ہی نہیں۔ فرمایا، ݙو، سڄا کھٻا، یمین یسار، دایاں بایاں۔ ہاں، فرمایا، ݙو ہتھ ہن؟ انہاں آکھیا، جی۔ فرمایا، مٹی دے پیالے ݙینداں، ݙو ہتھاں اچ چا کھڑ، جھل کھڑ، سنبھال کھڑیں، ہک اچ پاݨی ݙیساں، ٻئے اچ کھیر ݙیساں۔ پاݨی وٹیجݨ نہ ݙیویں، پیالہ ترٹݨ ہی نہ ݙیویں، چا کھڑ۔ آپ فرمایا، ݙو پیالے ہن، انہاں کوں نہیں میں جھل سڳدا۔ فرمایا، ول جھل ݙے۔ آپ ایویں ݙوہیں پیالے چائی کھڑن تے ایویں ݙاڈھم تے کھڑن، ایویں تیار تھی تے کھڑن، بھئی ڈھاہݨ نہیں میں ݙیندا۔ اللہ ہی تاں بے نیاز ہے۔ اللہ سئیں ایویں مخالف سمت آلے پاسوں ٹھڈی ٹھڈی ہوا جو گھولی، گھل جو آئی تاں ݙوہیں پیالے ڈھٹھے تے ترٹ پئے، کھیر تے پاݨی وٹی پیا۔ موسیٰ علیہ السلام فرمایا، اللہ پیالے ترٹ پئے۔ فرمایا، نندر آئی ہے؟ فرمایا، کوئی نہ، گھل آئی۔ فرمایا، کوئی ڳالھ سمجھ آئی ہے؟ فرمایا، کائنا۔ فرمایا، تیکوں آوے گھل، توں ݙو پیالے نئیں جھل سڳدا، جے میکوں آ ڳئی نندر، میݙی مخلوق کوں کون جھلیسی؟ میں گھل توں وی پاک ہاں تے نندر توں وی پاک۔ اوئے، کیوں نہیں آندی پیو ماں کوں نندر؟ او ساݙے توں غافل تھی تے ستا پئے۔ ساری ساری رات بسترے دے اتے کروٹ پاسے بدلیندے، بے سکون ہے۔ ساݙی وجہ توں اوکوں سکون کائنی، ساݙی وجہ توں اوکوں نندر کائنی۔ تساں تاں آکھ ݙتا ساݙے واسطے پیو کجھ نہیں کیتا۔ اے تاں کجھ نہیں سی کیتا تے ڄا کھڑا ہے۔ جے کجھ کریا تاں ول تاں ایݙے خوشحال پورہ تے جنجال پورہ ہووے۔ اے تاں ایہو شکر ہے اڄاں حکومت ساکوں بریکاں مرویندی ہے رہندی، دو اچھے، دو اچھے، دو اچھے۔ ایݙے پوری واڑی وچھے ہی وچھے۔ ودھاؤ، ودھاؤ۔ کوئی ڳل نہیں۔ آقا دی ذات پاک فرمائے، اوں عورت نال نکاح کرو جیڑھی عورت ٻال زیادہ ڄاوے۔ ہائے ہائے، ہائے ہائے ہائے۔ صحابہ نے عرض کیتا، یا رسول اللہ، ایندی وجہ؟ سرکار دی ذات پاک فرمایا، میݙی امت جو زیادہ ہوسی، قیامت آلی واری میں محمد نبیاں چ فخر ہی زیادہ کریساں۔ ہݨ تاں ودیاں آہدن، میں پتہ کھاسن کݙوں۔ او مرو، تساں ذمہ واری چاتی ہے، تساں ریٹ 1900 ݙتے۔ سوکھے تاں تساں ہی تھئے ودے وے۔ اساں مچھاں آلے جو۔